سلام سلام كراتن فتواتن نشانالي بيتسب حميدكم دق عبيتوي نحنا لكم انا سلاميه نسخاتم دما سلام كتكونوا اناتمنكم لو ما عنتي كم تتريو لكم زبوتا زي دسيبلي بتعم بدسيبلي زبوتا زي بزحات حواتي حواص وعرا امصلنا بدن بغيرك خرصنا كلته ميت كارك اندي كم زله حبريتا دما نص ابوتا طيقنا زولكمني يهو حيزلكم لو ما عنتي دبخ يللهم مخنياتو انا لدنقول لكم لم تمسلكم حانتو بوتا وين نصام بوتا ديا ወይ ደሞ ገዛ አለዋዶ ሰረትኸ አለዋዶ እንደገና ባጅ እምነ ኸልፈሰሰ አለወደ ይለ በደንብ ገረ ሓበረታ ልከም ጸልኩም ይደስ ልብለንም በይ ክንዲዝያን ዮ ዝባሃል ከሎ አይሰርሒ በባየ ማለት እዩ ስለዚ አነ ከዓ እቱ ቦታ ልሽወጥ ልልወጥ ተኮይኖም بعنا جير إيه لواهم شر لجورهم مالك تحبريتا لأخذهم لنصر كونكم الله لبعلي ونصر سلله هونني سلذي لو ما عن تحيز لهم دواخل لهم مالتيو أقول جزيل ولو لذا channel زي أحد سسخونهم شير لايك سبسكرايب مقدار بيتسوونه بيتسوي سخونهم دما لايك شير ناقورهم كتعرفوا بتحت النحاتات مكنياتو لايك شير ندحر ناقورهم هونهم عدا جول وديا ولكمات مالتيو بيتشاجن كي تملت لهم الزبوت هذه بعلنا عابزي ناي تخاتلتي كقري ولهم بلا قالما بصر لك على اي خدي سلازي ازبوتا انت ايون تلكمني حواص عرا ሆኑ ተቀዳምና አረጋውዩ ካላይ ነገር ደሞ ሰውን ትምርት ይበታለው እና በዛሓት ሕዋተይ ስለል ጠየቅናኒ አነ ደማ ሓበሬታ ግድን ተምጻለኒ ለሉ ማዓንት ሸር ገብረልኩ እንደሆ ዛ ሓበሬታ እንዲያም ኸዚ ይመጽይኒ ማለቱ እዝቦታ እዚ አብይ መስልኩም ረይዎ እዚ ይዝከዋዊው ማለቱ ጽንሕማ በደም ገር እንዲ በዓል ገዛ ረይዎ እዚ ከባቢ እዚ እዩ إذا بوتا إذا أمن زلوا أيها خلته باجو أمني على ويو رأيو حدش من دريو من بار الحستة يوهنا كلاين قرمون بار الحستة فولت وصلصق لبلا جزايو عفتي قرقرة عفتي هيدمون بار الحستة يا بزح نجارلو أزيجين متكل بقى من قصة سلة تعدله متكل يو عزم عدم توزيعها متشوم تفولت يوهم أو عدنا اندحر قال عصر شو من تعامت ويدوم قال عسرة تمليئة بتشاو ودياو لما متكل يرتبها سلازي زموندرو ازي يمثل بطعم يحريف متكلمو خان له متكل من متطرطري حمله ولو تفولت لكمهم እንደገና ማይ መብራቲኻ አለው ወዶር ቱለ አሰባት ቃ ስለለይ ተሳኑ ማይ መብራቲ ሮይ ወዝቦታ እዚዩ ትሞንደርኩም ሮይ ወዛምኒ እንያታ ትሪዋልኩም ዳ ዛምኒ ዚያ እዚ አያ ዛኸልተ ቤት መትከል ማለት እዩ ዛኸልተ ቤት ካር መትከል ትሽወጥ ተባሂላኒ አኸዚ ሮይ ወዝ መንደር እዚ ሮይ ወዚ ሮይ ሓድሽ ቅድኒ በቃ ብቻ ግን ኸዚ በጣም ይሰብል ሰርሕሎ ሮይዎ ሓሸዋ ፈሲሱ ጸጸሪ ፈስስሎ እምኒ ፈስስሎ ጎኡ ኸዓይ ስሩትሎ እና ሓድሽ መንደር ስለዝኾነ ኸዚ እዩ ብዙሕ ገዛታትስ እንትን ይውልይ ያው አለው እዩ ግን ብዙ ሕገዛታት ሳምዙ ታይማዚ ገጠር ምናምን እንደለከቱ አነጽረ ቢለክ ነገር ደሊ ይحواتي ማሪ እዚ ቦታ ቀልተባጀ እምነለው እዩ ሓበሬታ ካብ እንደ ይውልወለው እንተልኩምኒ ማይ መብራህቲ አለው ወደ እንተልኩምና ቃ ማይ መብራህቲ ብሉዕሉ አለው እዩ እንድሕር ገዛ አስርሕኩም ሆንኩም በደንብ ገይርኩም ስሒውኩም ክትእቹ ትቆልዩኩም ከላይ ነገር ድማ ሓዋጽ አራ መቸም ትፈልጡ ይኹም በአድ ጉዶም ካርታ ካአትዩ እዩ ከተማኦም ላ አድ ጉዶም ኮኑ እዮም ከዚ በገጠር እዮም ነው ማሓዳደሩ ሓዋጽ ማለት እዩ በገጠር ምንም ላብ ከተማ ሃም አድ ጉዶም ሲሆን ላብ ከተማ ሰይአተይ ግን አዛ ሕዝ ሰዓት ታይሰሚዕ ነይራ ኢንፎርሜሽን ላብ ከተማ ካአቲ እዮም እንትኖም ሲ ላብ ከተማ አትዮም ሲ መስዓድ ጉዶም እዮም እንትን ካርታል ካአትዮም ተዋሂሎም ነይሮም አሕዋተይ ያው ሰሚዕኩም ትሆኑ ሰማዕኩም ወላ አው ገዛኩም ልኾንኩም ማለት እዩ አነ ግን ቀድሚለ ሰሚዕ ነይረ ቢያንስ አው ዝኸልተ ሰሙን እዚ ማለት እዩ ስለዚ እንታይ ይኩለኩም ደልየ ሕጽር መስበለ እንትሕራ ከተማ አትዮም ሓዋጹ ጠቅላላ ይቦታ hamle ግና ብስሩ ማለት እዩ አው ዝቀድም ይልኻኩ እስካብ ሓደ ነጥብ ኢና ተሸጠ ነይሩ አብ ሓዋጹ ማለት እዩ እስካብ ሓደ ነጥብ ሕዚ ግን ብጣዕሚ ይረኺስ ዘሎ ከይተምልጠልኩም ካልኣይ ነገር ደሞ ፕሮሰስ አለ እዩ ነባር ሕስተ ስለልኾነ ምናምን ገለታት ትውል አሕዋተይ እዚ መትከልዩ ከምዙ ቀድም ለወልኽዎ ዋል 18 ወይ ደሞ ወዲ 20 እንድሕርመሉ እሲ በደንብ ገይሩ አብ ዓድና አብ ትግራይ ብዙሕ ይዝኽፈል መትከል ብመንግስቲ ማለት እዩ ስለዚ ያው መንግስት ስለ ዘሃዎም ናይ ሞናአሰ ይዕድለ ስለዝኾነ ምጥርጣር ዝበሃል የለይ ገዛኩም አስርሖም ከተስርሑ ትቆልዩም 200 ካርዩ ካብ ህንደኻ ሓበሬታ እንተልኩምኒ እስካብ 800 እዮም ንልወለው ግን ድርድር አለው ይን የበዓል ገዛ ብልበለጸ ካብ ናይ ስኳል ልበለጸ ሓበሬታ ቁጽር ስልክ ክሓድገልኩም ይአፍታሕቲ በደንብ ገይርኩም ምስ በዓል ገዛ ሃመዩ እንታይ ቤተሰብኩም ሒስኩም ክትገዝኡ ትቆልዩም አሕዋተይ ያው አነ ግን ለሓበሬታ አነጽረ ቢለ ልክ ነግረኩም እየ ምክንያቱ አነ ማይ መብራህቲ ያለው እዩ አመረባ ከላይ ነገር ደሞ ሰረት ያለው እዩ ገዛ ያለው እዩ እንድሕር ለይኮን ነገር ተናገረሲ አነ ልበዓለይ ኻ
تسرحي صبو يخوني لعقاتهم ون دس يبلي لا يون حلناي بزح صبو يخوني إلى الحس سلزي كلتو باجو امني علوا وصل سلك أفتحتي كحد قولكم إياه زمندر قاع بدن بجرا أريكم يرأيوت مندر حدش كنيو كل حشوانا امني سأر لفسس أي زلم بي كنت تروي لهم حدش كنيو الموالد لي أي إخواتي خذ يوسف لبلر سرت له سلازي كي تأملت لهم عاوز هذا ساعات بوتا رخيصهم هان تفرط لهم بتعم يودقهم هذي عم قال يوكا خبر لهم بي بعد ما يلاقي غنير ناي عينالهم أو وشت عينالهم 104 كاري سكافل تنت وحمشت أو سنة وسندمو اسكاف حدا نت وحمشت نيوتو هايلو لقي غنيره بزخونه جين حنتو يحفتنا تايلا تدول ناسي حمو يولنا لوي تايو حامي يوم لخن لو خبار ديو اندي حرع انا قصر سلك شر غيره خوينا وي دوما مدعل او يوم كن دللتي لابا علي دولالي ترديخنا نحواتي لابا علي دولي مخنياتو انا اندي ز حبريتا زمصلهم نساتهم قعسب غزان ديوم دويل خايو العليكم يخوني حبريتا زولسي لازم سكركر لو يو انا حزب قدمي ابعد قدوم شر لول هو ودياو تشيطان لان حواتي معري عاوز حس ساعتي بوتا بتعمي رخيص سلو تدرر لكم كسكتورو دتخولهم ازي زقل تميت كاري نايمون عسي عدلت حدش كني لو معت شرغيري ينخودو تخراخركم اسكاو شوعته اسكاو شدشتا كتورو دتخولهم حدا سبك جزء تغوينكو كنت زيلت لها او سلخا كو خير حدرك ما يبحرين سلازي دلال نعرق حيسخا نايو دلال حيسخا بدن بالعقاتهم للرداد خوينو اتبوتا بچا انت ايو بقى اتبوتا سي قدم كون يولي ميدا كون الو مناتو الحاور له كتما سللعتي بطعم دس للبن كوم كون الو እና አሕዋቴ ማዕረይ ብቻ ግን ትቦታ ደስ ልብል ኮን አለው ስለዚህ حواس خاكم تفولتوا وين تفولتوا هم زي تفولتوا دحان ችግር ይውልክ ነፋልጠኩሚና ማይ መብራት የለውዩ ማይ መብራቲ አለውዩ ማይ ለአተወሎ ማይ ለውላ አለው حواس كل حد عينته ሆነ እና እንድሕር ላብ ከተማ አቲግን በሸሞንተ ሚቲ ሐምሌ ትርከብ ርግጸኛ ስለዝኾን ሆ ብቻ ግን ዳኸለተ ሚት ካርዚያ ሓድሽ ቅንክ ከይተምልጠልኩም ብዙሓት حواتي ስለጻሓፍኩም ላይ لومعتي لأخاتهم ديسك بليه بدن بجرا فيديو خريطة بعد جزاء لإخلين يوم مالتيو نايلو معت ودينا زي أتمثل نرا بخالي فيديو سكع كلمة سس السنة يدك عبيت وياه بتشاجن زبوتا كي تملتلهم وصر سرك أتحت كحد قولهم يه بدن بجيرهم بعالهم كتداقوا قتولهم باي باي